اے تامر ءَ چارگ ءَ پیسر مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ نشان ءَ بجنے پہ نوکیں تامرانی واسطہ۔ او لالا! ساچان، برو لوگ ءَ تو۔ ساچان! ساچان! اے گوارچی دنیا انت۔ ادا ہچ چیز ءَ رنگ نیست۔ گیشتر انساناں۔ ما ہما وہدا یک شریں چاگردے جوڑ کنیں کہ ما وتی تہ ءَ گوارچ ءَ پجہ کاریں۔ سنگت دوستیں ترے۔ ہلو؟ ہاں سالار، چے حال ایں؟ تو ہمے وامانی کاپی ءَ ہرچی کہ تو مردم وام داتا، سجہیں نام ءَ ادا منی سرا راہ دے۔ ترا واٹس ایپ مان؟ ہو۔ تو چیزے بارا ہو۔ ہاں، بس سجہیں نا گڑا واٹس ایپ کنا۔ ہرچی ءَ کہ وامے برتا درستاں واٹس ایپ کن تئی سرا۔ او، ایشاں سجہیں دکان وام داتا وا۔ انچو وام دا مردم، اے واما کئے گینی؟ بلے کئے مرچی مشی بارا دیاں۔ ہلو صدا، تو بیا اڑے، ہرچی وڑ کن تو بیا، تئی باز تعریف بیتا یار، تئی وشی دست نہال، کستیں سک رودی، تئی لیمبو، انار منار، انچیں کستیں نہال مہال، بیار دما کشیں، تئی تعریف بیتا۔ اچھا سالار، بیا ادا۔ آ بلے دیر مکن، تقریباً دو سے روچ توکا بیا۔ شریں نا؟ بس مہربانی۔ تو برابر ئے؟ چیا؟ تو سجہیں دکانے داتگاں وام، اشاں کئے گی؟ اے وامانی کئے گی؟ اے ہما مردم تو کانتا پکا من پچ کتگاں داتگاں۔ ما دگہ وسر زیادہ من نہ داتا۔ شریں، ما ترا گوشتگ انچو وام بدے۔ اے ہما تو گو کانتا میں پچ کن، من پچ کتاں۔ تو وت گوشتا من مردم دیما۔ شریں، ما مردمان دیما شوے کتا نی تو گپتا سجی دکان وام داتا۔ اے دکان نی بند ایں، شے سامان جند مانی۔ منا تو وت گوشے پدا ہر چیزا میاری منا کنے تو۔ شے واجہ، برات اتکانی حال ایں۔ واریں، چاریں، گاڑی کاں، لوگ کاں، چیز کاں، گپ کنے، پاد کاں رواں، موڑی جند ندیاں۔ اے واجہ دنیا ایں۔ ناکوانی حال ہمیش ایں۔ ترا اے ناکو ءَ کوشت۔ ترا گوشے تین موسا دلا دات، تو نہ گوشے من لوگاں ایشی یل بدیاں برواں، اے ڈولیں ناکو ءَ سوچ۔ اناں بلال، یار ناکو منی پت حسابا ایں، اگاں من رداں، منی غلطیاں کشی، منا ہبر دا، آئی حق ایں، آ منی مستریں کماش ایں۔ آ گپاں بیل، آ گپاں سجیں میتگ سہی ایں سالار جان۔ بچار وتی چوکی راہ دا کوئٹہ ءَ، ترا ہمدا ذلیل کو۔ پدا ہم سجیں مال و مڈی تئی پتئیگاں، تو گڑا ادا چیا ذلیل ئے؟ آئی چک شتہ کوئٹہ ءَ وانگا۔ بلے یار نی من رواں، منی دکان وہدیں، گڑا انشاءاللہ پدا ملیں۔ ہو۔ تو انگا روئے ہمیش دکان ءَ نندئے؟ ترا شاباش ایں۔ خیر تو برو، منی سنگتے پیداکیں، گڑا من ہمائی ودارا ننداں۔ کنٹرول، کنٹرول، کنٹرول۔ بلال، تو من جنگ واسطہ تو لوٹائینتا؟ او ٹاپی، اے مرد موڈ ہراب ءَ، مرچی ترا شاماتے جتے۔ سالار جان، اے ٹاپی ایں، اے منی کوہنیں سنگتے، اے ہرچ مردمانی گوما پری ایں انچو۔ یار ببخش، من ترا واسرا شاماتے جا۔ اے نقلی شاماتیا۔ او ٹاپی جان۔ بلال جان، ڈاڈ وشے، برابر، طبیعت وشے، پارٹی مارٹی وشے درو؟ درو شکراں وشاں درو۔ اللہ وش بکن، اللہ وش بکن۔ یار من ترا پیسرا نہ دیستگا پمیشکا واسرا۔ ما ہمروچ دکان اتکاں سگریٹ زیرگا، تو من پجا نیارے۔ دکان یار باز مرد روت کہ ما حیال نہ کتا۔ گڑا بلال یار، گڑا ما جوزا دکان نیمگا رواں۔ شما ہمدا بنندے۔ صحیح نورا۔ صحیح۔ ابھی لوگ اولائیں نیست، اودا نندے۔ مبرے۔ بچے چونیں سامانی آ؟ اے اڑے منی سنگتیں۔ اے نقلی گپے۔ تو منی سیاد ء پل ڈیٹیل ء بگوش۔ ایشی ء مات و پت نے، یا گوارے است، پتی بھی استیں۔ پت بلے سعودی ء مردمی کشک کیس ء عمر قید بی۔ تو بلے وتی پائدہ نہ گوشتاں۔ پکو ٹاپی، تو درچک بنڈاں بزیر، انڈالاں چی کنے؟ درچک انڈالاں نہ کشے، درچک پدا شاہی جان۔ تو وتی پائدہ بگوش۔ تقریباً 5 سال ایں من ایشی دکان ء ورگ ء چرگ ء پری آں۔ گڑا تئی لاپ ء لٹے لگے۔ بچا ٹاپی، منی لاپ ء بند مکن۔ تئی ریکارڈ پیسرا چہ ہرابیں شوم۔ اے و نقلی گپے۔ تو اگاں بیر گرگ لوٹے، ایشی سرا بگر، ایشی سرا مگر، چوکانی سرا کوکار مکن۔ ہمے وڑا کہ لٹ بمری، مار مپشی۔ اڑے سرنا، مار بمری، لٹ مپشی۔ سمی مرچی گارے نے۔ سمی اٹکا نے۔ من یالا سمی آئی پیداکی۔ تو چچو دیر کتا؟ شما سمبیتگے، منا سمبے کنے لے۔ تو اے گدانی تعریف کتا، اے گد ہچ شوق نیاں۔ وتی گدانا چاری گلا گوشتگیں دوچاں۔ ما پسا بندیا روگا نہ، شما وتی گدانی سرا مڑتگے۔ پوکا تو سباگینے آندی کلے چتگے۔ آ کئیں پیداکیں؟ آ ساچانی۔ ایش مچے لوٹائینتا۔ منا گوشتی تو کجا روگا ئے؟ من گو من ڈگار سرا اشتے من کایاں گو، من گو بیا رویں۔ ایشی ہمراہی ہچ وش نئیں۔ اے تو کجا روگا ئے؟ ترا کیا لوٹتا؟ من شمئے کرا پیداکاں۔ تو مئے کرا چی کنے؟ من شمئے گوما کایاں گو۔ بلی ساچن مئے گوما کیتوں۔ اکڑ بکڑ بمبے بو، 80 90 سورے سو، سون کجا شو باگا شو، سے لیمبو سچن بیا واجہ بٹاں وشکن بیا واجہ گوکی ذاتا، چیر منا بروئے ٹپے۔ شما سجیں روچ ٹاپ ءَ، ما رواں برے کجا لیب کناں۔ گونڈو ءِ ردگ سک وشیں، ما وا گونڈوئی آں۔ اوکے پٹو وشیں۔ اے کدی تو کتیز دا؟ 20 روپے کتیز نا؟ من سمی ءَ آنی، تو مریم ئے۔ ساچن لیوا ندارے؟ انا بانک، ما پورا ایں۔ ترا انچی لیب نداراں؟ بلے من لیب کناں گوں، و لیب نہ کناں گوں۔ آ باندا گندے، آ باند پشتا بلاہیں جنی ءَ۔ پکو چشیں سیاہیں دروگ۔ اگاں ترا باور نہ کن، برے تو پیش داراں۔ جن تنتگا گندگ بی؟ ہو، ما رو گندانی۔ برے چار۔ اے تئی نام کئے؟ منی نام بالاچ ایں، من شپ روچ جنگل آیاں۔ تو زاناں شپا کجا وپتگے؟ شپا ما کہیڈ سرا۔ تو زاناں جنی ئے؟ ما ہو۔ من مزاک کنگا آیاں۔ جن کجے؟ چماں بند کن، پدا پچے کن، نی جنا گندے۔ بالاچ، او بالاچ۔ ہاں، ترسے نہ ترسے، من ترا گوشت جنی آ۔ ادا بلے من جن نئیت۔ ہاں، آیاں دو جن پیداکاں۔ اے گونڈواں۔ سلام علیکم سالار جان۔ وعلیکم السلام۔ ڈڈ وشے؟ خیر، طبیعت وشے، ٹھیک ٹھاک ہے؟ جوڑ وشے؟ دے خیر وشے؟ خیر وشے جان۔ زی ما کو سرپرائز دیاں، بلے ما شاماتے وا۔ زکے نے یار، ترا چہ پہلی لوٹا مترا وسر شاماتے جا۔ مشکل نہیں چو بھی۔ بلال عالم دے، بلال گندگ نہ بی۔ بلال سوبی من دے موت میں تربتا رہا تو صحیح ہے، تربتا شتا منی الا۔ او، یار، من کرا نام گپتے تے، بلے من کاری ہستم نہ گوشتا دنیگا۔ ہاں، سوبی تربتا شو من کرا نام بگے چونا۔ یار، یہ منی گوما نہ بی۔ ہاں؟ ما خود بغیر گپ کشے نہ واں۔ لازم من کس گواں۔ یہ خرچات مرچات ہمی گویا رہے گا، لہتے ہم سفر موقع و ہم خندر گرا و بیبر خندا ہما وڑ رہے گا۔ مست ہمی کو چار سال کا مست نہیں سکتا۔ ارے ضروری پونے پیدا گئے وا۔ چلو جی، کم دار۔ ہلو، السلام علیکم۔ جی واجہ، جی واجہ۔ کہاں بیگا واجہ، کہاں بیگا واجہ؟ شرے واجہ، شرے واجہ۔ سامان کاراں واجہ۔ جی، جی، جی۔ بے فکر بی، بے فکر بی۔ شر، شر۔ مہربانی سالار جان، خیر۔ آؤ، منی نام ٹاپی ایں۔ وتی سر ٹاپ نے۔ او، نی گونڈو چو چالاکاں۔ ما کسان بیتی، کسی دیم گپ کت نہ کتا۔ اچھا، نماز بیتا؟ او، اچھا، نماز بیتا۔ او، دیم آڑو اے۔ واجہ، سلام علیکم۔ واجہ، منی نام ٹاپی ایں۔ وشیں نامے نے، بدلی کن شیا۔ اے واجہ، منی پیرک نام بیتا۔ تئی پیر و صحیح ایں، ترا نام پرے؟ ہئی، اے بیچارگا دنیا دیریں یل کتا۔ تو ہوں دنیا یل کن، تو کجا شریں کار کنگا ئے؟ تئی شریں کارے گپا من گپے یاد آت۔ میران، تئی برازات مرچاں پٹتا، سگریٹ کشی۔ ترا یقین نہ کن، من ترا ثبوت پیش کناں۔ بچار ایشیں۔ شکلا چہ ظاہر ہے تو منافقی ہے۔ سالار، من ترا شامات مز دات، مارو مرت، لٹون پروشت۔ اے کاری موہے نہیں۔ وسرا شی تعریف کتا کہ شی درچک روداں۔ ہمیلا شی لیمبو نہ وریں۔ چونا مچا بارے تی نہال؟ منی نہال واجہ شریں نہال، منی نہال کدی بھی حراب نہ بیتگاں۔ شریں، چو چالاکی مکن۔ شریں واجہ، منی مزدوریاں بدے، من رواں۔ شریں، تی مزدوری چنچکاں؟ واجہ، یک دو ہزاری۔ اوہ، 2000 کلدار؟ چو زر، یہ وہ کسے ہفتگی شام سوارگاں؟ واجہ، 2000 کلدار تئی ہفتگی ہرچی، منی ماہی ہرچی، 2000 کلدار پہ من بازیں۔ شریں، شریں، 2000 باز، ترا 500 دیاں۔ شریں واجہ، تئی گپ سر چماں، 500 دے، 2000 دے، تئی مرضی۔ شریں، بوشت، من وتی واسطہ زر کاراں۔ شریں واجہ۔ واجہ، شریں آپ گلاسے بیار گوں، صباحیگی نے مر تو ناکوشت۔ چے حال ہے؟ خیر تے، وشے، برابر ہے؟ برابر ہے۔ طبیعت وشے؟ ایری اوشتاتگے؟ ما ہو، واجہ واسطہ آورتا شوقیں نیال، ہاں۔ لیمبو، انجیر، ما اے کل مال جتگاں، واجہ نیال کل کنا، انی واجہ شمنی زر کو نیارگا۔ زر زاناں تی چیچ کو؟ زر 1500 کلدار آونی۔ ہزار؟ او، ترا دکان زر گونا، دیاں کاں، دیاں کاں بچکاں، پرواہ مدار۔ اچو، بزی، تی ہزاری ہیں اللہ۔ کشے۔ واجہ، 1500 کلداراں۔ اگہ تو 500 نہ دے مشکل نہ، بلے صدی بدم سگریٹ زیراں۔ بچا بدی دانگے سگریٹ کشان کن رو۔ سگریٹ؟ ہمیں سگریٹ تو کشے دانگے بدی نا۔ من سگریٹ کجا کشتا؟ تو سگریٹ کشے؟ آ، ٹاپی دو، موبائل تی پس پوٹوا۔ دے دکان چابیاں دے، دکان چابیاں دے۔ اے زر من زاناں انچو جمع کتگاں، اے ما تشو تشکا جمع کتگاں، لوگ بستا، شما واسطہ گاڑی زرتا، دکان بستا، ہر جاگہ بھئی یکی تری دیان کنا، زر چو دیان کنا چنڈانا۔ او، چوشیں ظالمیں انسان من نیتا، توبہ، یہ من زر جند نہ دا۔ وسرا جتی، چوشیں کنجوس، شکریں اللہ کنجوس کہ دستا یا ہزاری گتکا، منا داتی، شکریں، شکریں۔ ساچان۔ اے چچو لانچ گرگ بیتا؟ منی مرچی 200 لانچ گرگ بیتا۔ لالا، تو منی چچو دوست دارے؟ ترا؟ ترا کئے دوست دارے؟ اللہ بگوش نا۔ ساچان، ترا من انچو دوست داراں، تئی واسطہ تیوگیں دنیا گوں جنگ کناں۔ اللہ، توبہ توبہ، میرات چچکے دروگ بندے۔ تو چو شوق ئے چیا؟ ہدا ازم ترا شوق تراں۔ آ کا شوق نہ ئے۔ لالا من تنیگاں۔ ساچان، تو پیداگ ئے لوگا۔ برو لوگا آپ ور، من ادا نشتگاں تمبل نہ کن۔ اگہ تو من دوست بداشتیں، تو من آپ داتگا، تو من دوست نداری۔ ہاں سالار۔ یار، تی سنگت ٹاپیا من بدنام کتا۔ ما زانیں شوم وتی دیما سیاہ کن۔ زاناں چی بیتا؟ شی ناکو دیما من سگریٹی کتا۔ یہ گوانزی کہ شومے۔ انی کجا بی؟ یہ ٹاپیا زیادہ چست و ایر مکن۔ ایشی یکیں کیس نہیں۔ یہ گندے وتی زدا بے نا، یہ وتی ماتا پتا ہوں پجا نیاری۔ پجا کاری دست نہ کپتگوں مٹاں۔ اے گپا رپا دپا کن، تی ناکو باندا سارت بی۔ انی تو منا بو کجا بی؟ اے ٹیمبا بازار سامان زیری، بلے غلام دکان جست بکن تو۔ صحیح، گڑا من شتاں۔ ناکو دیما کرکیں ہمدا شیریں۔ ٹاپیا وتی جند برات دست تپریجا دنتا منڈیں، ترا کلی، برو۔ بلال ایوان۔ ہلو، شمے چم سیرمک کنگا ہونے لے؟ تئی نام ہمیں سیرمک باں۔ شکاری برانز گپتا۔ کہیں سالار ہیں؟ او منی کرا تئی جوستی کو، ما ہبر دا را دا، من کو ٹاپی نام نہ گرے، تئی خیر نہیں۔ سالار زنت بینڈو بال دے گی چون؟ شار نہیں شما وزانے گڑا۔ سے ٹاپی ہم داتا۔ ٹاپی، ٹاپی چونے ہنی دا ابن ظاہرا۔ بلے اگر تو لوٹے چاریے، منیر دکان برے برے رو، ہمودا برے بچارے۔ منیر دکان رو۔ ہاں۔ بس صحیح، مہربانی۔ سلام علیکم منیر۔ وعلیکم السلام۔ تو برے سامان گیشے تا؟ جی ہاں، گیشے تا۔ بدیے گوں۔ درو ما کتگا نا؟ ہاں۔ ہاں، شر ہیں۔ پستہ ما کو؟ پستہ ما کا؟ دو پستہ ما کا۔ ہاں، شر۔ وہ شر کانتا ہے کانا؟ کانتا نبی یار، ہر روز تو کائے کانتا، کانتا نبی۔ ما کان تاریخ کروں، تو زرا کرے، کان زرا دے باندھ انشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ بس صحیح انشاءاللہ۔ صحیح ہے نا؟ انشاءاللہ۔ اچھا، چی رسی ترا دگرانی لوگ سوچگا؟ یہ بازار ء ہنگامہ مکن، ترا جنگ کنگی میدان ء بیا، من ترا گوشاں، گوشاں، من توں جناں۔ مرچیگا پد منی دیما مکاپ آؤ۔ تو ہم منی دیما مکاپ۔ تو لوگ دپی شیری ئے، میدان ء بیا تو زانا ٹاپی کئیں۔ اگاں من لوگ دپی شیریاں، بلے من شکریں اللہ ء من تئی وڑیں دو دیمی آدینکے نیاں۔ ترا ہما کنڈا پداں تو زندگی ء شر نہ بئے۔ من شر بیتگاں، شراں و شر باں، بلے منا پکر تئی وڑیں انسانانی گیں، گوشاں دگہ، کناں دگہ و پیشداراں دگہ۔ مرگ با اے ٹاپیا، بجنت ایشیا۔ اے ہر روچ اوں یکیا گلائیش ایں۔ کئے مئے دکانا وام کن رو، واما مئیگا ندا۔ بجنت ایشیا، مرگ بات۔ ساچان، تو گرم جلا ادا اتکگے نشتگے۔ لالا، من تئی ابا اما کجا آں؟ من تئی ابا اما، من تئی ابا میران انت، اما بی بی انت۔ اناں، اے مئے ابا اما نیاں۔ تو لوگا زار کتا چیا؟ من وا۔ تو برے لوگا، تو سبارے نہ کتا۔ من لوگا نیایاں، گوں من بی بی ابر داں۔ منا مرچی گوشی، من تئی اما نیاں، تو منا اما مگوش۔ مارا کس نیست۔ تئی نیادانی لذت ہر گورا داں، اے دل مارا دگہ جنگی سرا داں۔ تئی نیاداں ادا کئے است وتی مارا بکنتیں، ادا کئے است وتی مارا دلا داں، اے دل مارا دگہ جنگی سرا داں۔ تو انچو نازرک مرگاں دان دئیگئے، چو ماتی چوکیا نانی دپا داں، اے دل مارا دگہ جنگی سرا داں۔ کجا پش کپتگاں تئی پاد سنگا۔ بلاہیں ٹاہ من ننکے نگریواں۔ ساچان، برے لوگا۔ من لوگا نیایاں گوں ترا، لوگا ناکو ہبر دا۔ ساچان، ناکو مئے پت حسابا ایں۔ من را ہبر دا، مسئلہ نہیں۔ برے کولیگا پدا، برے۔ کجا پش کپتگاں تئی پاد سنگا، چہ دورا گوائی اے مرگے منا داں، اے دل مارا دگہ جنگی سرا داں۔ تئی نیادانی لذت ہر گورا داں۔ او تو نشتگے ہمدا، مئیل ننکو کہ ہرپے واناں۔ وت تو پٹتگے، دکانی ہستا تو پٹ انت۔ ہلو واجہ چنگیز۔ اچھا تو بیٹھک دپا ئے؟ بس انی پیداگاں، انی پیداگاں۔ یا اللہ، شیخ چنگیز، كيف حالك؟ شلونك؟ زين، طيب؟ شلون عيالك؟ الحمدلله، شكرا. زين، طيب؟ الحمدلله. وين انت من زمان ما بيان؟ انا هي. دگہ چنگیز بارے تو مرچی مارا چون یاد کتا؟ ما او مرچی دیر انت ترا نیتا۔ بنند، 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 بنند۔ بلے۔ تو دیریں گار بیتے، نہ ٹیلیفونے نہ چیزے۔ ہاو، کمو مردم۔ اے وڑے مردم بازیں، مارا مردم یاد بکن، مئے دل وش بی۔ یاد و ہے ما کنگا، بلے مردم مصروف ہے نا۔ بالکل، بالکل، کار باز ہے نا۔ کار باز ہے، مردم نریشی یا کدو۔ ہاں، ہاں، بالکل۔ واجہ چنگیز تو کمو برے من تی واسطہ چائے آپ یاد نہ، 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 مانی وال ہوا، برابر ہچ میار۔ نورے؟ نہ، نہ، ما وارتانی۔ واجہ میرے تی چوک ظاہر نہیں، مرچاں کجا گورے نندگ نہ بیگیں۔ اے چنگیز چوک منی اللہ داتا می یکیں چوکیں، من رات کوئٹہ وانگا۔ واجہ میران، یکیں چوک لکے، اگاں چوک چوکی بی بی۔ تئی باریں برات کیس چتو بی؟ تئی میر چنگیز ءِ منی برات ہمشیں جیل ایں۔ آئی ءِ دو چکاں منی کرا آں۔ تئی باریں مرچاں کاربار چطوراں؟ کاربار ہا؟ کاربار تئی چنگیز ءِ منا ودی کارباری نی۔ دو ٹریل آیاں، اودا کنڈ ملیر ءَ چلگایاں۔ تو نشتگے مرچاں چورا رودین ءَ کجا کاربار بی؟ میران، اے چوریں رودینگ ءَ ہچ پائدہ نے۔ تو دینک قصہ اشکتگا مسکت آیا؟ اشی ءَ وتی برازات، گوارزات، درو وارینتاں، چارینتاں، آخری آنگو پنش بی یا تند ملکا۔ گڑا اشاں آخری لوگا گل انت، دک و دگرانی محتاج بی۔ تو سنبھال کن، تو ہمے دینک وڑ پیما کنگا ئے۔ واجہ چنگیز تو صحیح گوشے۔ من چو وتی برازاتک ءِ کرداراں گنداں نا، منا اے دینک ءِ کنڈا مدا۔ تو چوکاں اے دستین زمینانی توکا ہمودا کٹکے بند و بدیے، اے برازاتکاں فائدہ نے۔ تئی میر چنگیز ءَ ما اشی وڑ پیما نی زاناں۔ ما میران نی جنزگ ءِ ٹیم ہلاس ایں، منی بچک اتکا، منی ودارا ایں۔ میر چنگیز بے سوارگا، ہاں، مشکور۔ سوارگ ٹیم ایں۔ مہربانی۔ اتکا اے، روئے؟ وشی گڑا۔ ہاں، میرے تر کابا سینا۔ دریں۔ پاد برمشی آواز ایں، چو مبی جن ایں۔ من پیرکو راست گوشتا، روچا جن ءَ۔ انگا پاد برمشی آواز ایں۔ بچا کہ پو ترا ماتا نیارتا۔ او روچ جنی۔ مرگ بروچ جنی۔ سلیم کجن معاف کر، سلیم کجن۔ بدار پادا۔ کو مردیا میں۔ باز بجن شمارا۔ ہمیں ٹاپی کائی روگ بھی دیم کپاں۔ باز بجن شمارا۔ کجا شو؟ ننی ہمدایا۔ لالا بے پاپا پپلی کنی۔ ساچن منا تامبول نہ ہاں۔ اللہ لالا۔ شر برو ٹاپ۔ سر چما بند۔ چما ہوں بندا۔ یاد بکن چاکر رندا، جون دلبند تئی کلیں۔ تو چی گو ٹاپی دیما میں شام جن تو بچے؟ بچار تی آنکھ پتا مرچی۔ ٹاپی ہمیں وجہ تی رشتہ آتا۔ آنے تترگا ہے۔ او لالا! ساچان! تو برو۔ او لالا! ساچان! برو لوگ تو۔ ساچان! ساچان! ناکو ساچان۔ نہ لوٹی ناکو ماکو۔ ما گپا کنگا، منی گپا شری سرا گوش دار۔ مرچیگا بعدوں منی لوگ پا نیائے ترا آپے ماں۔ یا خدا، بچار تی اشرف المخلوقاتا۔ اشانی توکا انسانیت جنے۔ اے درو زر پجاریا۔ 4G کارا نہ مرچی وا۔ بیل مزن نہ ہوا۔ یار، مارا ہڑکن۔ نل۔ استاد، کمو صبر، پونے پیداکیں۔ واجہ جند ایں۔ نی من ترا چی کناں، پیسرا ترا امیدے مان ات۔ بلوکی کن۔ تئی سرا برگر ٹاپ وش لگی گوں۔ اناں استاد، منی سرا کچک ٹاپے بجن۔ اے کچک ٹاپ کجام ایں؟ تو نوکیں حجامی ئے زاناں؟ اناں، استادیاں۔ چلو پس چیل کن۔ ساچو۔ اے تامر ءَ چارگ ءَ پیسر معراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ نشان ءَ بجنے پہ نوکیں تامرانی واستا۔